إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا إنه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ثم أما بعد فيقول الله تبارك وتعالى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود ويقول في آية أخرى ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد وفي الصحيحين عن أم المؤمنين عائشة رضي الله عنها أنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله وفي رواية أخرى ثم اعتكف أزواجه من بعده ندلمرنا إن شاء الله بحول الله وقوته الخير في شهر الخيرات بم العنوان متواوساتنا نقتلالن باذن الله رمضان የኸይራት ወር ነው ብዙ ኸይራቶች ተዘክረዋል ከነዛ ኸይራቶች መካከል ኢዕቲካፍ የሚባል ሰዎች አሁን ያሉበት ዒባዳ እሱ ይገኝባቸዋል በሁለቱ አያዎች ላይ እንደቀራነው አላህ Subhanahu Wa Ta'ala ለኢብራሂምና ለልጃቸው ለእስማኤል አለይሂም ሰላቱ ወሰላም አደራ ብለን አዘናል የኔን ቤት አጽዱ በየ አዝየ አደራ ኑዛዜ ብያለሁኝ ይላል ለነማን ጧዋፍ ለሚያረጉና ኢዕቲካፍ ለሚያረጉ ሩኩዕና ስጁድ ለሚያረጉ ባሮቼ ቤቴን አጽዱ ብዬ አዝያቸዋለሁ ይላል ከዚህ እንመጣበታለን ኢዕቲካፍን ከአንቀጹ ምን ረዳው مشروعية الاعتكاف بل كونه مشروعا حتى في الأمم السابقة إسماعيل إن أبوه إبراهيم عليهما الصلاة والسلام من هذه الأمة يدل سلزي اعتكاف من بالعبادة سلسلنا التواوسال اعتكاف تعريفه حكمه شروطه مبطلاته دي عبادانه ويالنا حكمون ودفيت النايال تعرف من مالتنا اعتكاف مالت اعتكاف العين والكاف والفاء عكف مالت حبسنا لزوم يتكال الاعتكاف لغة لزوم الشيء وحبس النفس عليه اعتكاف مالت بلغة عند النجر مياياس نفسهن بزا نجر لا محبس على ملك يعني النجر اعتكاف يبالال من حيث اللغة وفي الشرع لزوم المسلم المميز المسجد طاعة لله عز وجل وقربة إليه سبحانه وتعالى بشريعة اعتكاف مالت مسلم يهونا كال مميز يهونا عاقل يهونا وده في الشرط لا يمتعلنا مسجد ميازنا مسجد ستياز دقمو مسجد علق مستل طاعة لله عز وجل الله لما التعزز ودى الله لما كارب بلو عندي مميز يهونا مسلم عاقل عند المسجد مياز يهي اعتكاف بالال بشريعات فلذلك الذهن ده من الردة واندنت بلوغ شرط ايدله شرط من دنو مسلم مهون
ሸርጡ ላይ እንደምንመጣ ሙመይዝ መሆን ዓቂል መሆን ይሄንን መያዝ እንግዲህ ጧዓተን ይያልን ነው መፍዑል من اجله ይባላል አንተ ጓደኛዬ ገብቷል ከሌ ገብቷል እንደዛ አይደል ወደ አላህ ለመቃረብ ከዱንያ ጣጣ ትንሽ ራቅ ብለህ ወደ አላህ ቀረብ ብለህ አላህን ለመታዘዝ ብለህ የሆነ መስጂድ ላይ የተወሰነ ሰዓታት ማሳለፍ በሸሪዓችን ምን ይባላል اعتكاف يبالا حكمه انه سنه وقربى لله سبحانه وتعالى حكم الاعتكاف واجب አይደለም ሱና ነው ቁርባ ነው الى الله سبحانه وتعالى እንግዲህ የሰበተው ቅድም እንደቀራነው በቁርአን ሰብቷል አንጠሂራ በይቲየ للطائفين والعاكفين ولا تباشروهن وانتم عاكفون في المساجد ይህ አያ ጅማዕ من مبطلات الاعتكاف መሆኑን እንደሚመራን ሁሉ اعتكاف مشروع መሆኑንም ይመራል ስለዚህ ثبوته حكم ሱና ነው ሰውየው ካላስወጀበው በራሱ ላይ ካልተነዘረ اعتكاف حكم ምንድነው ነው የምንለው ሱና ሙስተሐብ ነው ይቻለ እንግዲህ ቁርባኑ الى الله سبحانه وتعالى ያረጋዋል ያልቻለ ደግሞ ሲመቻችለት ያረጋዋል ስለዚህ اعتكاف ወደ አላህ መቃረቢያ ዒባዳ ነው እንደዛ ስለሆነ حكሙ ሱና ነው የሰበተው በቁርአን ነው ብለናል አያዎቹ ተቀርተዋል ሌሎችም ይኖራሉ በሐዲስም ሐዲስ ተቀርተዋል አይሻ ኡሙል ሙእሚኒን ረዲየላሁ ዐንሃ ምን ትላለች كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله يا الله ملائكتنا صلى الله عليه وسلم يا رمضان የመጨረሻዎቹን 10 ቀኖች اعتكاف ያረጉ ነበር እስከመቼ ድረስ እስከሚሞቱ ድረስ እንግዲህ حتى توفاه الله የሚለው ጁምላ ወይ ጋያው اعتكاف على من نسخ ይመራ አልተነሰخም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስከሚሞቱ ድረስ اعتكاف አርገዋል እሳቸው ከሞቱ በኋላ የሚመጣ ምንድን የለም ሁክም የለም ስለዚህ እስከ ህይወታቸው እስካለ اعتكاف ያረጉ ነው ያሳለፉት اعتكاف ليس منسوخا في بعض الروايات ثم اعتكف ازواجه من بعده ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በኋላ ደግሞ ሚስቶቻቸው اعتكاف አርገዋል ይሄ ደግሞ خاص አለመሆኑን ይመራ አለመነሰኹን መምራት ዋሻገር በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም اعتكاف ምን አለመሆኑን ይመራል خاص አለመሆኑን ይመራ ስለዚህ ولا زال المسلمون يعتكفون ለፊት መስጂዶቹ ላይ እንደምንመጣበት እና اعتكاف حكሙ ይሄን ይመስላል ثبوت بالكتاب والسنة والإجماع أئمة المسلمين مجمعون على مشروعية الاعتكاف إلا بعض المحققين يذكرون قولا عن الإمام مالك أنه كرهه قول وليس مشهورا كالإمام مالك بعض المحققين يذكروا قول الله الإمام مالك اعتكافا يتألوا نبار من الأبابا لعله سبب يعمدت مكنايات خوفا من عدم القيام بآدابه وشروطه اعتكاف شرطنا عدب لا يمال لا يجلال بميل فرات الإمام مالك اعتكاف التلال بلوال الميل عبابال مشهور بايهون تذكروال للأمانة العلمية نذكروال لكن معظم الآئمة إجماع أنهم يذكروت مشروع بإجماع الآئمة كذابوا هلا ودا شروط الاعتكاف سن التلالف ساعات مسلل الله مالتينه عندنا قدم يذكرنا شرط አለ أن يكون المعتكف مسلما مميزا عاقلا قدم ያልናቸው شرط اعتكاف የሚገባው አካል ሙስሊም መሆን አለበት ሙመይዝ መሆን አለበት ዓቂል መሆን ሸርጥ ነው ከነዚህ ከሶስት ሸርጦች አንዱ ከጎደለ ሙመይዝ ያልሆነ ህፃን ሙስሊም ያልሆነ አካል አእምሮ የሌለው ዓቅል የሌለው መጅኑን ሰክራን ወይም የመሳሰሉ اعتكاف ሊያረጉ አይችሉ طيب ሌላ ሁለተኛ ሸርጥ ንያ ያስፈልጋል ቅድም እንዳልነው في تعريفه الشرعي ሰውየው መስጂድ اعتكاف አረጋለሁ ብሎ ሲገባ ወደ አላህ ልቃረብ አላህን ትእዛዝ ላከብ
ዒባዳ ላረግ ብሎ ጥሪት አርጎ መንያት انما الاعمال نعم بالنيات والاعتكاف عمل ስለዚህ ማንኛውም ስራ በንያ ነው ስላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለተኛ የኢዕቲካፍ መስፈርት ንያ ثالثا المسجد اعتكاف نعم ሶስተኛው ሸርጡ መስጂድ ነው የሚሆነው ከመስጂድ ውጭ اعتكاف የለም دليل قول الله تبارك وتعالى وأنتم عاكفون في المساجد ስለዚህ መስጂድ ውስጥ መሆን አለበት اعتكاف ሶስተኛ ሸርጥ وصف المسجد أن يكون مسجد جماعة أكثر أهل العلم جماعة مسجدبت مسجد مهن علبت نعم جماعة مسجدبت مسجد كناتم اعتكاف ميقابا وكال جماعة ميوجببت كهنا እንግዲህ ችግር ነው አንደኛ ወይ ሙዕተኪፍ ነኝ ብሎ ጀማዓ ሊታው ነው ወይ ደግሞ መስጂዱ ጀማዓ ከሌለ ጀማዓ ልስገድ ይያላ 5 ጊዜ ሊወጣ ነው በቀን ይሄኛው መውጣት ከመስጂድ 10 ጊዜ እሱ ينافي مقصود الاعتكاف جماعه متው ደግሞ ጀማዓ ዋጅብ ነው ይያልን ነው على من يجب عليه ለሱና ብሎ ጀማዓ መተው ደግሞ ሌላ ምንድነው ነው የሚባለው ወንጀል ስለዚህ ይሄን በማየት ጀማዓ የሚሰገድበት መስጂድ መሆን አለበት አንዳንዶቹ ጁሙዓም የጨመሩ አሉ وهذا الراجح لا يشترط أن يكون المسجد تقام فيه الجمعة جمعة ያው ዑذር ስለሆነ መውጣት ይችላል ብለዋል ከሳምንት አንድ ጊዜ ነው ችግር የለው المهم አሁን መስጊዶች ሁላቸውም ጁሙዓ አላቸው ዑለሞች የዘከሩትን ሸርጥ ከመዝከር አኳያ ነው ስለዚህ أن يكون المعتكف مسلما مميزا عاقلا የመጀመሪያ ሸርጥ النية ሁለተኛ ሸርጥ ሶስተኛ ሸርጥ ምናል መስጂድ መሆን መስጂድ الجماعة መሆን አራተኛ አምስተኛ ቢኻለፉበትም ዘክረውታል الطهارة من الحدث الأكبر አምስተኛ ሸርጥ اعتكاف የሚገባ አካል ከከባድ ሐደስ ከትልቁ ሐደስ ምን መሆን አለበት የጸዳ የጠራ መሆን አለበት ጁኑብ ሆነ ሳትታጠብ اعتكاف ማድረግ አትችልም ታጥበህ ነው اعتكاف የምታረገው ሴትየዋ የወር አበባ ላይ ከሆነች ኑፈሳ ከሆነች ምን ማድረግ አትችልም ኺላፍም ቢኖረው ያስቀመጡት ፉቃሃዎች ይሄን اعتكاف ማድረግ አትችልም ስለዚህ እነዛ አሁን የዘከርናቸው ሽሩጦች ይባላሉ ወደ 5 አድርሰዋቸዋል እነሱ ሸርጦች ናቸው ለاعتكاف أما مستحباته فكثيرة جدا እንግዲህ طاعة لله وقربة إليه سبحانه وتعالى مقبات علبت بلنال الطاعات كثيرة ስለዚህ مستحبات الاعتكاف በጣም ብዙዎች ናቸው المهم ትዝ ሚለንን እንዘክራለን الاكثار من الصلوات معتكف የሆነ ሰው صلاة ማብዛት አለበት وكذلك الاكثار من قراءة القرآن والاكثار من الدعاء والاكثار من الاستغفار والتوبة طاعة የሚባሉ ነገሮችን በአጠቃላይ ሶላት ማብዛት قراءة القرآن ማብዛት استغفار ማብዛት ذكر ማብዛት ዱዓ ማብዛት ይሄ እንግዲህ የኢዕቲካፍ ዓላማው ራሱ ይሄን ቤትህ ልጆችህን ሚስትህን ተተህመተህ እዚህ አጅነቢ ሌላ ባዳ ሰው ጋር በማውራት ጊዜህን የምትጨርሰው ከሆነ ገባህበት መጣህበት ዓላማ ጋር የሚጻረር ስራ እየሰራህ ነው ያለው ማለት ነው ስለዚህ አቅረበል ሙቀረቢን ትተሃል እዚህ ከመጣህ በኋላ ሰዓትህ መሻገል ያለበት ወደ አላህ በሚያቃርቡ ነገሮች መሆን አለበት አሁን የተዘከሩ አሉ ያልተዘከሩም ሌሎች ይኖራሉ በነዛ ጊዜያችንን ኢሽጋል ማድረግ ወይ ሸግል ማድረግ ይሄ እንግዲህ من مستحبات الاعتكاف ما يباح للمعتكف መስራት የሚበቃለት ነገር አለ وما لا يباح አለ እንግዲህ ከመስጊድ መውጣት ለብዙ ይከፋፈሉታል ሰዓት ስለሌለን ነው እንጂ ይሄ الحاجات الشرعيه او الضروريه ለነሱ ይቻላል
ሰውየው ለምሳሌ መስጂድ ነው ያለው احتلام ሆነ ለመታጠብ መውጣት ይችላል ውዱእ ፈታ ውዱእ ለማድረግ ምን ማድረግ ይችላል መውጣት ይችላል ምግብ የሚያመጣለት ከሌለ ምግብ ሄዶ መብላት ይችላል የሚበላ የሚጠጣ የሚያቀርብለት ከሌለ አሁን الامور ممهده والحمد لله ሁሉም ይደርስለታል እዚህ ሐማማቱም እዚሁ ሁሉም እዚሁ ነው علينا أن نشكر الله سبحانه وتعالى على نعمه الكثيرة وآلائه الجسيم الله سبحانه وتعالى يوالى لنسقى ما مسكين يقبانا بزوج زي الله شباب قبل 5-6 سنوات هذا المسجد ليس موجود شيء نقر نبر صحيح ولا ما صحيح كسدست عامت بفيت نبر هي مسجد بحاله هذه يلا جن سوج تفاخر منامن ሌላ ደግሞ ሽኩቻ እዛው ውስጥ አይገባም መስጂዱን አላህ መክኖልናል አስፍቶልናል ማመስገን ለኢን ሸከርቱም ለአዚደነኩም እና መስጂዱን ደግሞ ስላሰፋልን ስለሰጠን ከማመስገናችን ዋናው ጀማዓ መስገድ አለብን ኢዕቲካፍ እሱ ማድረግ አለብን ኢዕቲካፍ የሚደረገው እንግዲህ في المساجد ብለዋል ሁሉም في مسجد حيه እዚህ ጀማዓ የሚሰግድ ሰው እዚህ ኢዕቲካፍ ያደርጋል እዛ ሌላ መስጂድ ጀማዓ የሚሰግድ እዛው ኢዕቲካፍ ያደርጋል እዛ የሚሰግድ እዛ ኢዕቲካፍ ያደርጋል ሙስሊሞች በየመሳጅዶቻቸው ነው ኢዕቲካፍ የሚያደርጉ ስለዚህ አላህን ከማመስገን ኢዕመሉ አለ ዳውድ ሽክራ እናንተ የዳውድ ቤተሰቦች ሆይ ሽክርን ስሩ ተግብሩ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ ልናመሰግን ይገባል كذلك المحافظة على المسجد محافظة ማድረግ አለብን በጥቃቅን በመናምን ነገር መስጂዱ እንዲጎርፍ ወደ ሌላ ነገር እንዲሆን ማድረግ የለብን طيب ስለዚህ ኢዕቲካፍ ሽሩጦቹም ተዘክረዋል ሙባሃቶቹ ደግሞ ማውራት ይችላል የምታወራው ወሬ ሙፊድ ከሆነ የሚጣላ ነገር ካልሆነ ሰዎች ጋር ሰውየው ሊጠይቅህ አንድ ነገር ፈልጓል ሙፊድ ይጠይቅሃል ትመልስለታል የምትጠይቀው ነገር ካለህም ትጠይቀዋለህ ይመልስልሃል ሙዕተኪፍ ነኝ ብለህ እንደሱ አይባል ሸሪዓችን አልፈቀደም ሙዕተኪፍ ነህ የምትቆጠበው ከሐራም ከመክሩህ ከመሳሰሉ ከፍዱላት ከነሱ ትቆጠባለህ አለዛ አስፈላጊ የሆነ ከላም ማናገር ትችላለህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢዕቲካፍ አድርገው كما في الصحيح صح ሚስቶቻቸው ዘይራዋቸው ነበር አንዲቱ ቤቷ ራቅ ያለ ሆኖ እንደውም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሸኟት ኩቱብ ሱና ዘግበዋል ስለዚህ የሚበቃ ነገር ወይም አስፈላጊ ነገር ከሆነ ማውራት ማዳመጥም ትችላለህ ያልሆነ ነገር ከሆነ መስራት አይቻል ስለዚህ ማይባህ للمعتكف አሁን የተዘከሩትና የመሳሰሉ ሙብጢላቱ ለኢዕቲካፍ المفسدات የሚባላሉ ኢዕቲካፍን የሚያበላሹ ነገሮች ዋናው ቅድም አያው ላይ የቀራ ነው ጅማዕ ያበላሸዋል ሙዕተኪፍ ከሆንክ በኋላ ባለቤትህን መገናኘት አትችልም ሌሊትም ቢሆን የጅማዕ ሰዓቱ ሌሊት ነው ግን ሌሊትም ሆኖ አንተ ሙዕተኪፍ ከሆንክ ልብበል የአላህ ባሪያዎች ነን ብለናል ብዙ ጊዜ ይዘክራሉ የአላህ ባሪያዎች ነን ያችን ሴትዮ በኒካህ አላህ Subhanahu Wa Ta'ala አፍቅዶ አብቅቶልናል ግን ኢዕቲካፍ ስትገባስ ትበቃለህ ላይ አትበቃለህም ወይን الحريه ያላህ ባሮች ነን አላህ ይንስሩ ሲልህ ትሰራለህ አትስራ ካለስ አትሰራም ያላህ ባሪያ ከሆንክ አትሰራ ولا تباشروهن وانتم عاكفون في المساجد عاكفون لا لو ظرفنته ولا تباشروهن لا لو አይደል አንተ መስጂድ ነው ሙባሸራት ታርጎ ያለው ብለ ለሱ ظرف አድርገህ ቤትህ ሄደህ ታረጋት አንደኛ ቤትህ ከሄድክ ያለ ሐጃ ሸርዒያ او ضروريه ኢዕቲካፍህ ይበላሻል እሷን ከተገናኘ ሌላ ደግሞ ሙብጢል ስለዚህ ሙዕተኪፍ የሆነ ሰው ጅማዕ ኢዕቲካፉን ያበላሽበታል وكذلك الخروج من المسجد لغير حاجه قدم يتبالوا አሉ ሌሎችም ይኖራሉ ያለ ሐጃ ሰውየው ኢዕቲካፍ ገብቶ ነበር خراج ወላጅ እንደፈለገ ትዝ ሲለው ወደ አንዱ ይሄዳል ትዝ ሲለው ይመጣል ኢዕቲካፉ ያለ ሐጃ ከወጣ ኢዕቲካፉ ምን ሆኗል እየተባለ ነው ተበላሽቶ ይበላሽበታል كذلك مما ذكره العلماء من مفسدات الاعتكاف الحيض والنفاس يتيوا اعتكاف ارغا نبر
أثناء الاعتكاف يوراببا متى ويولدتنا يولد دمتا اعتكافان ያበላሽባታል ወደ ቤቷ መሄድ አለባት ብለዋል አንዳንድ አቅዋሎች የሚመጡ አሉ እንግዲህ ፉቃሃዎቻችን ያሉት ይሄንን ነው احتساب አርጋ ያው ያዑዝር ባያጋጥማት اعتكافን ልትጨርስ ስለነበረ የዛን አጅር አላህ ይሰጠኛል ብላ የአላህን ቀደር ወዳ ወደ ቤቷ መሄድ አለባት እና اعتكاف عموما ይሄንን ይመስላል اعتكاف ያረጋ አካል እንዳልነው ዛ مستحبات الاعتكاف لاي بعباده مشاغل بعباده بزي مهون يتطبقبታል ወሬ ይሄንን የተባሉትን ዒባዳዎች እምሻማ ወሬ ሙባህ እንኳን ቢሆን መቀነስ ይተጠበቅበታል ስለዚህ በሰማነው ምን ተጠቀም አላህ ያርገን ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم توفنا مع الأبرار اللهم توفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد اللهم ارفع التوحيد وأهله وأذل الشرك وأهله اللهم ارفع السنة وأهلها وأذل البدعة وأهلها اللهم ارفع التوحيد وأهله وأذل الشرك وأهله اللهم ارفع السنة وأهلها وأذل البدعة وأهلها اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نعوذ بك من الشرك والشك والشقاق والنفاق وسوء الأخلاق اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نعوذ بك من شماتة الأعداء اللهم احفظنا بالإسلام قائمين واحفظنا بالإسلام قاعدين واحفظنا بالإسلام راقدين ولا تشمت بنا أعداء ولا حاسدين اللهم لا تشمت بنا أعداء ولا حاسدين اللهم لا تشمت بنا أعداء ولا حاسدين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اجعلنا من عتقائك من النار في هذا الشهر الكريم اللهم اجعلنا من أمنائك من النار في هذا الشهر الكريم اللهم اجعلنا من طلقائك ونقذائك من النار في هذا الشهر الكريم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته